ہائے اکبر، ہائے ہائے اکبر، ہائے اکبر، ہائے ہائے اکبر، ہائے اکبر، ہائے ہائے اکبر۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ یوسف دے نال مثال اکبر دی۔ یوسف دے نال مثال اکبر دی۔ ہائے مثال اکبر دی او چا ݙیندے ہن انسان۔ تے ہا یوسف حسن دی آیو بسم اللہ، علی اکبر کل قرآن۔ تے پیو چکار لڳا، آئے پھل برچھی دا، تے کل مرسل حیران۔ تے جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے اکبر دا ارمان۔ قربان، تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ اے غریب الوطن دی غربت تے، اے غریب الوطن دی غربت تے، کیویں کنب ڳئے زمین اسمان ہے۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ ٻہوں اوکھا ٹریا ہے۔ زین تے سوار ہویا ہے، ٹرݨ لڳا ہے، گھوڑے دے قدم رک ڳئے۔ اکبر جھکا تھی تے ݙٹھا ہے، 4 سال دی معصومہ ہے، گھوڑے دے قدم نپی ٻیٹھی ہے۔ اکبر آہدا نئیں ونڄݨ ݙیندی۔ معصومہ آہدی اکبر ہر کہیں نوں ملیا ہے، کہیں تیرے ہتھ چمین، کہیں تیری ݙاڑھی چمی ہے، کہیں تیری پیشانی چمی ہے۔ اکبر میں تیری چھوٹی بھیݨ ہاں، میرا قد چھوٹا ہے، میں منت کرینی ہاں، رکاباں چوں پیر کڈھ، میں تیرے پیراں تے بوسہ ݙے لواں۔ بھیݨ نوں مل کے ٹریا ہے، میدان توں ونڄݨ لڳا ہے۔ شبیر ہکل مار کے آہدے، اکبر آ، بابے نوں چھیکڑی وار مل ونڄیں ہا۔ اکبر ولیا ہے، وت شبیر سݙیا ہے، وت ولیا ہے، وت سݙیا ہے، وت ولیا ہے، وت شبیر دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، بابا نہ ونڄاں۔ شبیر آہدے، اکبر آ، میری جا تے توں ہوویں ہا، تیرا 18 سال دا پتر ہووے ہا، تیرے طرح سوہݨا ہووے ہا، اونوں میدان ٹوریں ہا، موت دے پاسے ٹوریں ہا، میں ݙیکھاں اکبر کیݙا حوصلہ کرینا۔ آہدے، بابا میں ونڄݨا تے۔ شبیر آہدے، ہݨ ونڄ، میرا وعدہ ہویا، میں نہ سݙیساں۔ اکبر میدان دو گھوڑا ٹوریا ہے، اکبر دا جیویں گھوڑا تیز ہویا ہے، شبیر نے دوڑنا شروع کیتا ہے۔ ٹبے نال ہک مستور دی ٻڈھی ہوئی کوں کئی اکبر دا گھوڑا روک۔ اکبر آہدا کوݨ مستور ہے؟ بی بی آہدی ہے پتر ہر کہیں نوں پیارے ہوندے ہن، جیویں توں حسین نوں پیارا ہے، میرا حسین مینوں پیارا ہے۔ اکبر تے گھوڑا ٹوریا ہے، میرا شبیر جھݨ جھݨ کے ودا اٹھدا ہے، آہدا ہے مینوں کلھا چھوڑی وینا ہے۔ اکبر میدان توں ڳیا ہے۔ دائی جیویں دروازے تے کھڑی آئی، علی دی دھی دے خیمے جیویں آئی ہے، جیویں تسا پاݨی دو آندا ہے۔ بی بی آہدی، اماں کیا ہویا ہے؟ دائی آہدی ہے، اجڑ ڳئی ہے، میں ݙیکھ آئی ہاں، صابراں دا سلطان ہے۔ کئی ویلے سڄے لݙ ویندا ہے، کئی ویلے کھٻے لݙ ویندا ہے، کئی ویلے ٻہندا ہے زمین تے، کئی ویلے اٹھدا ہے، کئی ویلے زمین تے ہتھ مریندا ہے۔ مینوں معلوم ہوندا ہے کئی شے ڳولیندا ہے تے لبھدی نہیں۔ بی بی آہدی، اماں میرے بھرا نوں سݙ آکھ، بھیݨ پئی آہدی ہے، کلھے کیوں ودا رونا ہے؟ شبیر خیمے چ آیا ہے، بھیݨ بھرا دے ڳل چ ٻاہیں پا کے آہدی ہے، وے بھیݨ مر ونڄیں، کیوں زمیناں تے ودا ٻہنا ہے؟ شبیر فرمیندا ہے، بھیݨ برداشت نہ کر سڳسیں۔ بی بی آہدی ہے، توں علی دا پتر ہے، میں بتول دی دھی ہاں، میکوں ݙس تاں سہی، او کیڑھا درد ہے جیڑھا ایݙا کمزور کر ڳیا ہے؟ شبیر نے بھیݨ دے سر تے پیار دا ہتھ رکھا۔ سید آہدا میݙا اکبر لہہ ڳئے، ہائے او سینے اتوں تائیں اٹھدا تے ٻہہ ویندا۔ تے تساں سیج بݨاؤ او میݙے ٻچڑے دی، میں چن کوں چاوݨ وینا۔ سید آہدا دم تھوڑے رہ ڳئے۔ ہائے او اکبر دے، اوندی تاتل حنک ولیندا۔ او لڳ برچھی ڳئی اس، ہائے او جگر دے وچ وو میں برچھی ونڄ چھکیندا۔ پتر دی لاش تے آ ٻیٹھا ہے۔ ٻہوں اوکھا ٹریا ہے، زمین تے جھڑدا ہے، وت اٹھدا ہے، وت جھڑدا ہے، وت اٹھدا ہے۔ ہکل مار کے آہدا، جواب ݙے، میں تیرا ٻڈھڑا پیو ہاں، مینوں ݙسدا کجھ نہیں۔ اکبر پتر دی لاش تے آیا، سر چا کے جھولی اچ رکھ کے آہدا ہے، جیڑھا ظالم برچھی مار ڳیا، اوندی اولاد کوئی نہیں۔ پتر دا سر جھولی چ پائی ٻیٹھا ہے۔ آہدا ٻیٹھا ہے، ٻہوں اوکھا آیا تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان ہے۔ تے میں ڄاݨدا ہاں ٻہوں اوکھا لتھا ہے میݙا لازے دا مہمان۔ ݙاڑھی چم کے آہدے میݙے نال الا، میں تیرا ٻڈھڑا پیو ہاں۔ ہائے او ٻڈھڑا پیو ہاں، کر پیو تے احسان، تے تیݙی لاش میں خیمے ہائے او نیوݨی اے، تیݙیاں پھپھیاں دا فرمان۔ جوان پتر دا سر چا کے جھولی چ پایا ہے۔ کہیں ویلے عباس دو ݙیہدا ہے، کہیں ویلے قاسم دو ݙیہدا ہے، کہیں ویلے فوجاں دو ݙیہدا ہے، کہیں ویلے نجف دو ݙیہدا ہے، کہیں ویلے مدینے دو ݙیکھ کے آہدے، نانا، تیرا دین بچ ڳیا ہے۔ ہݨ شبیر ہک تلی زمین تے ٹیکی ہے، ٻیا ہتھ اکبر دے سر تلے رکھیا ہے۔ آسمان دے پاسے شبیر نے منہ کیتا ہے۔ ہولے جیہا حسین مولا عرض کریندن، میرا اللہ، ہݨ تاں راضی ہے۔ اکبر دے بابے نے ویݨ کیتا ہے۔ نانے دی پاک زیارت لئی ہاں، میݙے کول شبیر۔ نانے دی پاک زیارت لئی ہاں، میݙے کول شبیر۔ ایندی بھیݨ غریب مدینے وچ ایندی آس تے جیندی پئی اے۔ ایندی بھیݨ غریب مدینے وچ ایندی آس تے جیندی پئی اے۔ ایندی آس تے جیندی پئی اے۔ منہ رکھ کے مٹیاں تے چمدی رہی قدماں دے پاک نشان۔ منہ رکھ کے مٹیاں تے چمدی رہی قدماں دے پاک نشان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ تیݙا دین جو خالق نہ بچدا، کیتا اکبر میں قربان۔ جݙاں جݙاں پتر شباب تھیا ویندن، آیو آ ویندن، وو نہیں ماں پیو ݙیکھ کے رڄدا۔ تے ہر خواہش اولاد دی آیو پوری ہوندی، ہر ناز زبان تے سجدا۔ تے پڑھدا پیا ہائی خشک زبان علی اکبر دی، آیو اکبر دی۔ پیو پاݨی ݙے نہیں سڳدا۔ تے ماں بے بس خیمیوں آیو ٹور ٻیٹھی، نہیں در خیمے دا لبھدا۔ کربلا دے غریب نے پتر نوں چایا ہے، پتر دا سر مونڈھے تے رکھیا ہے، پہلا قدم چا کے شبیر آہدا میݙو ݙیکھاویں۔ ݙوجھا قدم چایا ہے، شبیر فرمیندا ہے، اکبر لال کیویں پئی گزردی ہے؟ آہدا ہے، بابا ٹھیک ہاں۔ وت ٹریا شبیر آہدے، اکبر کیڑھا حال ہے؟ آہدا ہے، بابا میݙو خیر ہے، ٹردا ڄل۔ او درد آلیو، وݙی اولاد آلیو، جوان پتراں آلیو، تھوڑی دیر گزری ہے، اکبر دا سر لاہݨ لڳ ڳیا ہے۔ شبیر آہدے، اکھیں بند نہ کر، سر نہ لہا۔ او دروازے تے بھیݨ ݙیہدی کھڑی ہئی۔ اکبر، میں بھیݨی نال وعدہ کر کے آیا، میں جیندا گھن آساں۔ اکبر آہدے، بابا، ہر کہیں دی اپݨی قسمت ہے۔ بابا، تیں اپݨی بھیݨی نال وعدہ کیتا ہے، میں اپݨی بھیݨ نال وعدہ کیتا ہے، میری تاں مدینے رہ ڳئی ہے، تیریاں تاں خیمے دے دروازے تے۔ تلوار وانگوں، تلوار دا ݙنگ حیدر وانگوں، گھبرے ہوندے کوثر وانگوں، اکھیاں والا دے گھر وانگوں، دل شب مردے وانگوں، رخ مریم دی چادر وانگوں، معلوم تھیندن جگر دے، معلوم تھیندن جگر دے، غیرت دا سیک زیادہ ہے، کیڑھی نگری دا شہزادہ۔ آسمان جو ݙٹھا ہے۔ تیݙے دین دی خاطر اصغر دے کر نہ لال کوہیندا۔ پرنایا ہے، راجے دا گھوٹ بݨایا ہے، لالا تقدیر ودھایا ہے، سہرا تقدیر سجایا ہے، جلوہ تے یار وکھایا ہے، دین تے آپ ملایا ہے۔ شبیر کوں رو رو آہدا ہے۔ اساں رات کوں پرنایا۔